یہ مئے دوائیں، ما چو افغان مئے کلگے، مئے بلوچ دوائیں، یہ حساسیں، یہ گڑیں، یہ ہلیداریں، یہ دگہ درمان کیے، یہ مئے ہمچاں کلمواں، پتنے گواتگاں، موری پوجواں، ازگنداں، دوستاں دوایاں، وراں، ما چوپنے مئے کلگاں دوایاں۔ لہتے ڈاکٹراں رو، ما غریب ہیں، ما ڈاکٹراں شت نہ کنیں۔ ایشاں ما چوپیں، درستاں کنیں، سیر ایش گرادیں، وتی دوا کلگ دوا ایش کنیں۔ چار پنچ شش دروایاں ہوراں۔ ازگیں، پتنے گواتا، پنیر بار، گور، پشار، کلمو، او ہلیدار، دالچینی، درو ہوریں۔ شمائی چوپگائنے، یہ مئے کلگ دوائیں۔ پچہ بھی مردم پہ دیگا سراں، مردم کلگا سراں، بدنا نرم کناں۔ اے ہمیشہ لہتے گولی وا، گولیاں ما وارت نہ کنیں، ما ہمیشہ چوپیں گڑے کم مان کنیں۔ ورے نے حساسیں چونیں سر رنگی ہے، ہلیدارا بچا چونیں سر رنگی ہے، گڑا بچا چونیں سر رنگی ہے، دارکا بچا چونیں سر رنگ، کلگ دوائیں، موری پوجویں، درو ہمیشہ ما آوار کتن، پتنے گواتا، اے گون، چار ماہیں، درست ہمیشہ ہوراں، ما چوپگائنے، وتی کلگے گرادنے، ورنے، لہتے شیر کنے گرادن، لہتے آفیس کنے گرادن ورنے، مئے بلکان دوا وہدی ہمیں بیت۔